قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا تهاب. إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا. لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. صدق الله العظيم وصدق النبي الكريم. ہر ابتدا سے پہلے، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے، ذات خدا کے بعد۔ دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ لكل نبي في الأنام فضيلة، لكل نبي في الأنام فضيلة، وجملتها مجموعة بمحمد. ما إن مدحت محمدا ولكن مدحت مقالتي بمحمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما. قابل صد احترام حضرات علماء کرام، خصوصاً استاد العلماء شیر مکران حضرت مولانا الیاس بلاولی صاحب دامت برکاتہم العالیہ، و اے پررونقیں دیوان ءِ اے ڈولداریں مجلس ءِ بنگیج کنوک مدرسہ دارالصفہ ءِ مہتمم برادر مکرم حضرت مولانا مفتی مراد جان صاحب ادام اللہ ظلہ علینا، و اے دگہ اسٹیج ءِ سربرا نندوکیں حضرات علماء کرام، اسٹیج ءِ دیما مجلس و دیوان ءِ توکا نندوکیں منی دوست و واجہ ہاں، مروچی ما شما مدرسہ میری ءِ تہا سالانہ آخری و گڈی محفل و مجلس ءِ بابت ءَ نشتگن ءُ پروردگار ءِ کرا دعا ایں کہ اللہ تبارک و تعالی مئے شمئے آہگ و نندگ ءَ وتی دربار ءَ قبول مقبول بکنت۔ و اے مدرسہ ءَ آئی ءِ اساتذہ و منتظمین ءَ رب العالمین روچ پہ روچ ترقی عطا بکاں۔ مزنیں خوش نصیبی مئے شمئے واسطہ کہ اللہ تبارک و تعالی مئے شمئے سربرا رحم کت، مئے شمئے علاقہ تربت ءِ تہا اے پیمیں ادارہ و جامعات وجود ءِ تہا آورت کہ آ مئے شمئے آہوکیں نسل ءِ دین ءِ ضامن و ذمہ دار انت۔ اگاں ما شما لوٹاں کہ مئے آہوکیں نسل دیندار بہ باں، مئے آہوکیں نسل نیکوکار بہ باں، مئے آہوکیں نسل اللہ تبارک و تعالی ءِ تابعدار بہ باں، آ محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ حبدار و صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ءِ پیروکار بہ باں، گڑا ما شما وتا، وتی ذات و جندا و وتی اولاداں اے ادارہانی گوما وابستہ بکناں۔ گڑا مئے شمئے دین، مئے شمئے ایمان، مئے شمئے اسلام محفوظ بی۔ پرچا کہ اے پرفتنیں دور ءِ تہا، اے پرآشوبیں زمانگ ءِ تہا، اے فتنہ انگیزیں وقت ءِ تہا ایمان و مئے شمئے اسلام ءِ سربرا ڈاکہ جنوک بازاں۔ اے معاملہ ءَ مردم ہوشیار بہ بی، زیرکی و آ چالاکی ءِ مظاہرہ بکاں، چو مہ بیت کہ آئی ءِ مجلس، آئی ءِ دیوان، آئی ءِ سوسائٹی، آئی ءِ نشست و برخاست انچیں افرادانی گوما بہ بی کہ مستقبل ءَ آئی و آئی ءِ نسلانی دین ءِ واسطہ نقصان دہ بہ بی۔ اے وڑیں نیکیں مجلساں گوں، نیکیں مردماں گوں، او نیکیں ادارہاں گوں وابستگی، ہمگرنچ بوگ المی اِنت منی دوست و واجہاں۔ پرچا اگر ما شما وتارا اے پیمیں ادارہ او صالحیں نیکیں مردماں چی دور داشت، حضرات علماء کراماں چی دور داشت، مئے شمئے سنگتی و سوسائٹی عام دنیا داراں گوں بو، گڑا اے دوستی و سنگتی باعث حسرت و ندامت ہم بی و مئے شمئے دین و اسلام ءِ واسطہ باعث نقصان ہم جوڑ بی۔ رب العالمین فرمائنی، وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا۔ يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا۔ آ روچا، روز قیامت ءَ ظالمیں انسان، بے دینیں انسان، اللہ ءِ دین ءِ باغی انسان حسرت و افسوس کا، ندامت و شرمندگی آئی ءِ حالت بی۔ وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ، کہ حسرت و افسوس ءَ آ وتی دست ءَ را گڑگا لگی، وتی دست ءَ را جاہگا لگی۔ انچو کہ انسان مایوس بی، ناامید بی، حسرت و یاس ءِ تہا بی، باعث شرمندگی ءَ آ وتی لنکک ءَ دپا کاں، گڑگا لگی، گجگا لگی۔ رب العالمین فرمائنی، روز قیامت ظالمیں انسان، بے دینیں مردم، دین دشمنیں انسان، ہمے پیما وتی لنکک ءَ گڑگا لگی و حسرت ءِ گوما گشگا لگی، يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا۔ کاش دریگتی من رسول صلی اللہ علیہ وسلم ءِ راہ اختیار بکتیں۔ من محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ غلامی اختیار بکتیں، من سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءِ کشک اختیار بکتیں، گڑا مروچی منی سربرا اے عالم حسرت و افسوس نہ اتکگا۔ يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا۔ لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي۔ ہئے افسوس، ہئے تباہی و بربادی، او منی شومی، دریگتی من فلانی ءَ را وتی سنگت و دوست مہ بنائینتیں۔ کاش کہ من فلان فرد ءَ را وتی رازدار، وتی ہمنوا، وتی دوست، وتی سنگت، وتی بیل و یار جوڑ مہ کتیں۔ و ہمائی ءِ عملا مہ کپتیں و ہمائی ءِ راہ اختیار مہ کتیں۔ پرچا؟ لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی۔ آئی ءَ منا چہ اللہ ءِ قرآن ءَ چہ دور داشت، آئی ءَ منا چہ اللہ ءِ کلام ءَ چہ دور داشت، آئی ءَ منا چہ اللہ ءِ دین ءَ چہ دور داشت، آئی ءَ منا چہ خدا ءِ بندگی ءَ چہ بیگانہ کو۔ وکان الشیطان للانسان خذولا۔ ہمے پیما شیطان انسان ءَ را بے یار و مددگار یلہ داں۔ ہمے پیما شیطان انسان ءَ را ذلیل و رسوا کاں۔ روایتانی تہا کئیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ ءِ تہا نبوت ءِ اعلان ءَ چہ پد یک شخصے عقبہ بن ابی معیط کہ آئی عادت مدام سفرا چکے، قریش مردمانا لوٹائینی، دعوت داں، ورگ وارینی، آئی مہمانی کاں۔ انچو کہ مئے بلوچانی تا رواج بوتا، کسے سفرا چکے، دبئیا چی اتکا، واجہ مسقطا چی اتکا، کراچیا چی اتکا، وتی دوست و سنگت و ساتھی و سوسائٹی لوٹائینی لوگا نان وارینی۔ اے شخص عادت ہمیشہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دی اے دعوت تہا اشی توار جا، واجہ دیما کہ نان ایر کنگ بوتا۔ اللہ رسول فرمائن، من تئی نانا ہما وہدا نوری، دانکہ تو کلمہ موانے، اللہ تبارک و تعالی سرا او من محمد رسول اللہ رسالت سرا ایمان میار۔ چونکہ عرب واسطہ عیبے گپے کہ آئی مہمان آئی نانا نوارت و پاد بے، آئی واسطہ مزنی بے عزتی۔ آئی گوشت ٹھیک ہے، پرواہ نہیں، کلمہ ون۔ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی دعوت را وار، وتی کہ حال آئی سنگت، آئی مزنی دوست ابی ابن خلف، بعض روایت کہ امیہ ابن خلف کہ رسید، آ اتک عقبہ بن ابی معیط کرا، اشی سلام کو، جواب نہ دا، گوشتی ما ہما وہد تئی گوما گپ و تران نہ کیں، تانکہ تو محمد دیما مروے، آئی کلمہ انکار نہ کنے، او نعوذ باللہ خاکم بدہن، آئی دیما یک تکے مجنے۔ اے بدبختا اسلام قبول کنگا چہ بعد وتی دوست سنگت فرمائش و آئی ہبر سرا عمل کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روح انور سرا یک تکے آئی۔ روایت ہے کہ ہمیں تک واپس آئی دیما لگ گئے، چو آس پیما آئی دیمی سوت، دانکہ مرت شو، ہمیں سجد نشان آئی گلے سرا استا۔ بعض روایت ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نماز وانگ آیا، اشیا نماز تہا واجہ گستاخی فرمائیں اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم سجدہ تہائیں، واجہ گردنا یک اشتری اجری ایر کو، نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشرا بددعا دا۔ وتی کہ جنگ بدر بو، جنگ بدر تہا اے قید کنگ بو۔ مدینہ واجہ آہگ آیا، راہا اے بدبخت فرار بو۔ صحابہ کرام اشی دنبا کپتاں، گرفتار کو۔ اللہ رسول فرمائیں کہ اشی را قتل بکن۔ اے گوشگ لگے کہ مدینہ سر بوگا ساری درساں پیش تو منا قتل کنے۔ واجہ فرمائیں، آؤ، پرچا کہ تو منا باز اذیت داتا، تکلیف داتا۔ بالآخر اے بدبخت قتل کنگ بو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آئی را مردود کا، آئی را مردار کا۔ نو اللہ تبارک و تعالی اے آیت دیم the رسول اللہ سرگرا۔ ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا۔ آ روچا اے ظالم انسان عقبہ بن ابی معیط یا کجام بھی ظالم بی، حسرت و افسوس گما گوشگ لگی، یا لیتنی اتخذت، کاش دریگتی من رسول صلی اللہ علیہ وسلم ہمراہیا آئی کشکارا بگپتی۔ اتخذت مع الرسول سبیلا۔ يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا۔ کاش دریگتی من برباد بوتوں، تباہ بوتوں، ما وتی دوست ابی ابن خلف یا امیہ بن خلف عقلا مکپتیں و آئی راہ اختیار مکتیں۔ لقد أضلني عن الذكر بعد إذ جاءني۔ وھدے کہ اللہ ءِ ذکر قرآن منی کرا اتکگا، یکبرے من منتگا، تسلیم کتگا، اے بدبخت دوبارہ منا چہ آئی ءَ گمراہ کو، منا غافل کو۔ وكان الشيطان للإنسان خذولا۔ الما شیطان ہمے پیما انسانا بے برے آئی ءَ را غلط سوچ داں کہ من تئی ہمراہ ہوں، پریشان مہ بو، غم مکن، قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ انچو کہ گندے گوشاں مرچی باندا وتی واجہ کار دیما کہ رو پشتا شک جا، ابلیس جند فرار بوتا۔ آئی ءَ بیار مددگار یلہ دا۔ وکان الشیطان للانسان خذولا، شیطان ہمے پیما بنی آدم ءَ را ذلیل کن رسوا۔ پرچا انسان ءِ ازلی دشمن ابلیس لعین اِنت۔ آئی ءَ ہما وہدا چہ سوگند وارتگا کہ اے انسان ءِ وجہ ءَ من ذلیل بوتوں، تمامیں مخلوقات ءِ سرداری ءَ چہ من اسفل السافلین ءِ مقام ءَ شتوں، فرشتہانی من سردار اتوں، من اللہ ءِ گندہ تریں مخلوق جوڑ بوتوں، من آسمان ءِ تہا ملأ اعلیٰ جنت ءِ خزانچی بوتگوں، مرچی من بدبخت تریں انسانوں۔ اے درو آدم و آئی ءِ اولاد ءِ وجہ ءَ۔ لہذا دانکہ من زندگ اوں، ایشی ءَ را وتی بیرانگری ذلیل کی رسوا کن۔ پرچا کہ من ہمیشی ءِ وجہ ءَ رسوا بوتگ اوں۔ ہمے انسان ءِ وجہ ءَ من ذلیل بوتگ اوں۔ ایشی ءَ را من عزت بوگا، ایشی ءَ را من شان و شوکت ءَ، ایشی ءَ را من شرفدار بوگا نیست۔ ہمے وجہ اِنت کہ اگر یک انسانے دومی انسان ءَ بے عزت بکن، بے آبرو بکن، آئی ءَ را ذلیل بکن، اللہ ءِ نزدیکا ایشی ءَ چہ مستریں گناہ نیست۔ پرچہ شیطان اے چیزا چہ سک خوش بی، سک گل بی کہ تو وتی براتا ذلیل بکنے۔ تو وتی دوستا بے عزت بکنے، تو یک مسلمانے ءِ عزتا پامال بکنے، آئی ءَ را سر عام، سر مجمع بے آبرو بکنے، ایشی ءَ چہ شیطان انتہائی خوش بی، سک گل بی کہ آ کار منا کنگی ءَ مرچی انسان وت کنگا اِنت۔ وتی برات ءَ وت ذلیل کنگ ءَ، انسان ءِ بے عزت کنگ بلاہیں گناہ۔ حدیث ءِ توکا کہ سود ءِ 72 درجہ اَنت۔ کستریں درجہ سود ءِ گناہ ءِ ہمیش اِنت کہ کسے وتی مات ءِ گوما خاکم بدا ہم بدکاری۔ مات ءِ گوما، حقی مادر ءِ گوما کسے سیاہکار بہ بی، ہمینچو گناہ اے شخص ءَ رسی، سود ءِ ادنا درجہ ہمے قدر گناہ۔ گڑا تو نوں اندازہ بکن، گڑا سود ءِ مستریں درجہ ءِ گناہ چنچو۔ واجہ فرمائیں، کسے سود ءِ یک درمے بوا، آئی ءَ 36 رندا زناکاری و بدکاری ءِ گناہ ءِ برابر برابر۔ مرچی افسوس، مسلمان نماز بھی وانگا ایں، روچگ بھی دارگا ایں، مسقط ءَ چہ ریٹائر بوتا، امارات ءَ چہ واتر بوتا، چیزے زر استا یا نوکری ءَ چہ ریٹائرمنٹ گپتا، ہمے زر زوری سیونگ اکاؤنٹ ءَ جا کہ فلاں بینک اچو پرسنٹ دیگا، اچو پرافٹ دیگا۔ بابا، اے پرافٹ نیا، اے نفع نیا، اے لعنت خدا ہے۔ او ہمیشانی سر پورا گزارا کنگا۔ کہ من ہچ کار کرنی، دندے کرنی، 50 لکھ من وتی جتگاں، فلان لکھ سود ءِ اکاؤنٹ ءَ، سیونگ اکاؤنٹ ءَ، ماہی 50، 60 ہزار رسگاں، گزارہ بوگا۔ اے بدبخت نزانت کہ اے آس ورگا۔ و لوگ ءِ توکا چنچو بے سکونی، چنچو بیماری ہمے سود ءِ نحوست ءَ چہ پیداک انت۔ روزانہ یک گونڈوئی بیماری، ڈاکٹرانی سمجھ کار نہ کن، بیماری چی، دنیا ءِ زر خرچ با، بلے آئی ءِ علاج نہ بیت۔ وت سرا وتی مصیبت پیدا کن۔ اے درو اللہ ءِ ناراضگی ءِ و اللہ ءِ گوما اعلان جنگ کنگ ءِ نحوست۔ دو گناہ انچیناں کہ اللہ تعالی اشانی گوما جنگ ءِ اعلان کتا۔ یک گناہ سود ءِ گس، سود خور ءِ گوما اللہ تعالی اعلان جنگ فرمائے پہ قرآن مجید ءِ تہا۔ فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله۔ اللہ فرمانی، اگر شما سود ءِ کارا یلہ مدیے، گڑا اللہ و آئی رسول ءِ گوما جنگ کنگ ءِ واسطہ تیار بہ۔ اللہ ءِ گوما کے جنگ کنتا؟ اللہ ءِ مقابلہ کے اتکا؟ دومی گناہ، اللہ ءِ نیکیں بندہانی گوما کہ تو جنگ کنے، اللہ ءِ نیکیں بندہانی گوما بغض دارے، عالمانی گوما تو نفرت کنے، بزاں در اصل تو اللہ ءِ گوما اعلان جنگ کنگا۔ ہر کسی نیکیں بندہانی گوما دشمنی کا، آ بزاں اللہ تبارک و تعالی ءِ گوما جنگ کنگا۔ ای دومی گناہ۔ تو من گوشت کہ سود ءِ ادنا درجہ مات ءِ گوما بدکاری ءِ برابر، مزنیں درجہ 70ویں، آئی اندازہ من تو کت نہ کناں۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک گناہے انچینی کہ سودا چی مسترین گناہ۔ آ کجام ایں؟ ان من اربی الربا الاستطالة فی عرض المسلم بغیر حق، کہ مسترین سود ہمیش ایں، مسترین سود ہمیش ایں، مسترین بیاج ہمیش ایں کہ تو وتی مسلمانیں برات ءِ ناحق عزت ءِ دنبال، آئی ءَ را بے عزت بہ کنے، آئی ءَ را رسوا بہ کنے، آئی ءِ آبرو ریزی بہ کنے، آئی ءِ حد عزت بہ کنے، ایشی ءَ چی مستریں گناہ منی دوست واجہ۔ وکان الشیطان للانسان خذولا۔ اللہ فرمانی، شیطان انسان ءَ بے یار و مددگار یلہ داں، ذلیل و رسوا کا، و آئی ءَ را مذاق ءِ عمل ءَ۔ وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گوشگ لگی، او ربا، او منی پروردگار، ای منی قوما، منی امتا، تئی قرآن ءَ را یلہ داتا، ای منی امتیاں تئی قرآن ءِ عزت نہ کتا، تئی کلام ءَ را پس پشت دور داتا۔ اے گوشگان اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گلہ لگائے کہ اے اللہ، منی قوم ءَ تئی قرآن ءَ را یلہ داتا۔ تو ہر کسی قرآن مجید ءَ چہ دور بی، قرآن ءَ یلہ دا، آئی ءِ خلاف ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گلہ۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آئی ءِ خلاف ءَ اللہ ءِ دربار ءَ فریاد کا۔ اللہ ءِ دربار بہ بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گلہ بہ بی، گڑا آ انسان ءَ را کے نجات دات؟ اے قرآن مجید ءِ یلہ دیگا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چنچو ناراض بی وتی امتا چہ۔ منی دوست و واجہ، اللہ تعالی ہم مارا شمارا موقع داتا، اے عظیم دولت قرآن مجید شکلا پروردگارا منا و ترا عطا کتا۔ خدا را اشی ناقدری ہم مکا، پرچا یکے منی و تئی نجات ءِ امید رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شفاعت۔ واجہ شفاعت ءِ انتظار ءَ امید ءَ امت زندگی۔ اگاں من تو اے کلام یلہ دا، قرآن ءِ قدر نہ کو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سفارش نہ، بلکہ واجہ منی تئی خلاف اللہ ءِ دربار ءَ مقدمہ پیش۔ قرآن مجید مزنیں دولت منی دوست و واجہ۔ اشی ءِ قدر و منزلت ءَ بزانے و اہل قرآن ءِ صحبت ءَ بنندے، علماء کرامانی گوما وتی نسبت ءَ مضبوط بکنے۔ او آ انسان کہ ترا چہ قرآن ءَ دور داری، آ افراد کہ ترا چہ اللہ ءِ دین ءَ دور دارا، آ سوسائٹی کہ ترا دین ءَ چہ دور داری، آئی ءَ چہ وترا دور بدار۔ اے سنگتی ءِ معاملہ ہوشیار بو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، المرء على دين خليله فلينظر من يخالله، کہ کہ انسان وتی دوست ءُ وتی سنگت ءِ دین ءِ سربرا۔ بچا ہوشیار ببے، زیرک ببے، دانا ببے، سنگتی ءِ معاملہ ءَ ہوشیار ببو، ہر کسی گوما دوستی نہ کنے۔ بچار کہ تئی سنگت کئے انت، بچاری منی چک ءِ دوست کئے انت، منی چک کئی کرا نندی پاد کئے، آئی ءِ سوسائٹی گوں کیا انت، آ کجام ادارہ ءَ وانگا انت، آئی ءِ ہمراہ کئے انت، اے تئی ذمہ داری انت، چک ءِ دوستانی سربرا نگاہ بکن۔ اے نہ انت چک شپ ءِ 2 بجہ دور کنگا انت، پسیلہ چہ پیداک انت۔ پتارا سھبی پرنی جست نہ کن، ابا تو کجا بوتگ ئے؟ سنگتانی کرا چونیں سنگتاں، سوسائٹی چونیں؟ انچو گوشاں یک سنگتی، یک چکی مدام شپ ءَ لیٹ کئے، پت جست کن کہ تو کجا پیداک ئے انچو دیرا؟ شپ ءَ تو زانے دوستانی محفلیں، سنگتانی مجلسیں، وہد لگی، ما پمیشا لیٹ پیداک کو۔ پت گوشی کہ اے وڑیں سنگتی ءَ فائدہ نی، اے دوست درد نہ وراں، اے درو وقتی ءَ۔ یک سنگتی بدار، بلے شریں بدار۔ چک گوشی نا، اے و منی واسطہ جان دیگا حاضراں، بہترین منی دوستاں۔ پت گوشی ٹھیک ہے، گڑا تو وتی سنگتانی آزمائش ءَ بگر، امتحان ءَ بگر۔ اے رو سنگتے کرا، چالی بھائی جوڑ وش ئے، گوشی منی سرا مصیبتی کپتا، منا وامداراں گٹ کتا، ہچ زر ءِ ضرورت ہے۔ اے گپ ءِ اشکنگا گوں وتی دیما تاب دات۔ دومی ءِ کرا رو، اودا بھی مایوس، سیمی ءِ کرا رو، اودا بھی مایوس۔ آخری ءَ دپی لوجانی پت ءِ کرا کہ ہاں، بارے حالا مدے، شپ ءَ تو راست کو، یکی منی دردا نیا۔ مشکل ءِ وہد ءَ منی کار ءَ نیتکا۔ پتا فرمائن، من ترا گوشتا کہ من ترا وتی دوست ءِ گبری یکی من داشتا، بلے چونیں سنگتے۔ شپ ءِ 2 بجے پت چکا زوری رو دروازگ ءَ ٹکی وتی دوست ءِ۔ آواز کے کئے؟ فلانی۔ 5 منٹ، 10 منٹ، 15 منٹ گوزی، دروازگ پچ نہ بی۔ چک گوشی، ابا منی سنگتاں دروازگ پچ کو، تئی و دروازگ پچ نہ کو۔ اے چونیں دوست؟ بلے چیزے وقتا بعد آئی دروازگ پچ بی، سنگت در کئے، یک دستا زہمے گونے، دومی دستا آئی را تیلہے دستا۔ گوشاں دوست حالا مدے خیریں، شپا تو اے ٹیما پرچا اتکگے؟ گوشی گپا و بل، تو حالا مدے، دروازگ چیا دیرا پچ کتا؟ گوشی دروازگ ما ہمے واسطہ دیرا پچ کتا، من چارتا اے ٹیما کہ تو اتکگے، سے کارے توکا یک کارے ضرور ترا گپتا۔ اول ایشی یا تو ترا شدا گپتا، ما ساریا پسے کشتا، ہنو دیگ پر کتا کہ آتکا منی تو۔ پدا منی خیال ءَ اتکا نا شدا نہ گپتا، بلکہ آئی ءَ را دعوی ءَ گپتا، دشمنی آئی ءِ سرا حملہ کنگا ایں۔ اے منی زہم ہم زرتا درتکا پیدا ہمو۔ او پدا من سوچ کتا نا، بلکہ وامداری ءَ گپت کتا، وام ءِ ادا کنگ ءِ واسطہ منی کرا پیدا کہ مدد ءِ لوٹگا۔ اے تیلی ءِ توکا منی جنے سہراں گوشاں چی من کشتگاں، تو نوں تو تئی ضرورت کجا؟ پت گوشی بشا من ترا گوشتا سنگت اش۔ تو منی دوست واجہ، اے پیمیں سوسائٹی خامخا فضول وقت گوازینگ ایشانا ہچ فائدہ نی۔ اے قیامت ءِ روچ ءَ باعث حسرت و افسوس جوڑ باں۔ اگر لوٹے کہ منا قیامت ءِ روچ ءَ حسرت و افسوس مبی، گڑا نیکی مردماں سنگت بکاں۔ اللہ ءِ رسول فرمائیں، لا يأكل طعامك إلا تقي ولا تصاحب إلا مؤمنا۔ امت ترا نصیحتی کنگاؤں، خبردار، اولی اشی کہ تو وتی نانا نیکی مردما بھی تیرے کسا موا۔ تی نانا کے بوا؟ نیکی بورا، ملا بورا۔ مولوی صاحباں نان بواریں، دینداراں نان بواریں، تبلیغیانی اکرام بکاں، مدرسہ ءِ گونڈواں نان بدے۔ اے نئیں سور بی سجیں سیاسی لوٹائینتگاں، سجیں مزنیں لاپ لوٹائینتگاں، سجیں واجہ کار لوٹائینتگاں، غریباں جاگہ نے، اے سیٹھ ورگا، اے تئی شکرا نہ کرا، آئی لوگ شترے یا تئی اچ۔ ہمے پیما پرس بی بجائے غریبا، سجیں واجہ کار پرس سرا نشتگا۔ ورم بی پدا شکرا نہ گرا۔ ہمے غریباں لوٹائیں، مسکیناں لوٹائیں، مومناں را نان بدے، مسلماناں را رزق بدے، و عالم دین خدمت بکا۔ اللہ رسول فرمائے کہ اگر تو نان دے، گڑا تئی نانا بچار، نیکی مردم وا، کیا وار طاقتور بی اللہ عبادت۔ اے فاسق و فاجراں تو وارینے، اے خر کہ مست بی نو عیاشی کا، اے خر کہ مست بی، اے فحاشی شروع بی، اے بکواس شروع بی، اے وڑی نے وارینے ترا اجر نہ رسی۔ دومی، ولا تصاحب الا مؤمنا، اگر تو مجلس نندے، سنگتی کنے، سوسائٹی اختیار کنے، گڑا مومنے کا بکا کہ پرچا مومنے کرا تئی دین با۔ دوستی معاملہ ہوشیار بو، فلینظر من یخاللہ۔ واجہ فرمائے، ہر کسی بچاری کہ یہ سنگت کئے، اگر بدی سنگت میں یہ چی دوری اختیار۔ دعائے قنوت توکا من تو ہر رو اللہ کو وارتا کنا۔ ونترک من یفجرک، اے اللہ، ہر کسی تئی نافرمانی کا ما آئی چی جدا۔ ما آئی چی وتارا دور داری۔ آ کہ تئی باغی، تئی دشمنی، آ منی سنگت بوت نہ کاں، آ منی دوست بوت نہ کاں، ما آئی سوسائٹی ءَ شت نہ کئیں۔ خدا ءِ گوما روزانہ اقرار کنے، وعدہ کنے، و پدا بے دینانی گوما صحبت اختیار کنے۔ منی دوست واجہ، من گوشگا اتوں، اللہ تعالی ءِ کلام، اے قرآن منا و ترا عطا کتا۔ اے مدرسہانی برکتا منی و تئی نسل قرآن مجیدا چہ روشناس بوگایاں۔ من و تو لوٹاں مئے شمئے نسل دیندار بباں، گڑا اے ادارہانی گوما وابستہ بباں۔ وابستہ بے نا انشاءاللہ۔ اے پرآشوب دور ءِ توکا ہر کسی دینا چی دور بوان انت۔ انچیں دورے اتکا کہ مردماں چہ دینا بدظن کنگ بوگا انت۔ و ہر کسی دنبا مردم نہ کپی، نیکیں مردمانی صحبت اختیار بکاں۔ ہما عالم کہ آ مستند عالمے، ہمائی صحبت بنندی، ہمائی گپانی ارشاداتانی سر عمل بکاں۔ پرچہ اے دور ءِ توکا ابلیس انسانی شکل ءَ سک باز انت۔ سوشل میڈیا ءِ دور انت، فیس بک ءِ دور انت، انٹرنیٹ ءِ دور انت۔ و انٹرنیٹ ءِ معنی بھی ہمیش انت کہ بزاں تو دام ءِ توکا پترتے، انٹر، انٹو the net, net گوشاں عربی ءَ دام ءَ را چوشاں۔ اے درو مسلمانانی شکار کنگ ءِ واسطہ چال۔ ہر کسی کہ نیٹ ءِ تہا پترت بزاں آ دام ءِ تہا شکار۔ ابلیس ءَ را یکے ءَ دیست کہ آئی ءَ مزنیں واب ءِ تہا گزرگی ءَ مزنیں دامے گون، لہتیں کلب جنگ گون اتی، لہتیں لوپاں گون اتی، لہتیں ہما چیز نہ مشک گراں ہمے وڑیں گون اتی، لہتیں دام گون اتی۔ اے بزرگ ءَ جست کو، اے چی انت ترا وڑ وڑیں بٹا؟ گوشتی، اے منی مردمانی پسارینگ ءِ پندہ ہاں۔ مردماں ما ہمیشاں چی شکار کئیں، یکے را لوپ کئیں، یکے را ما لگام کنی، یکے دام سرا گری، یکے کلب چے سرا گری۔ گڑا بزرگ ءَ جست کو کہ منی گڑا پسارینگ ءِ دام کجام انت؟ ابلیس ءَ بچکندگے جا، گوشی تئی واسطہ دام ءِ ضرورت نہیں، ترا ما گپا چی رس۔ تو وہ گپا چی رد نہ کئے۔ منی دوست واجہ، اے انٹرنیٹ اے شیطانی دامے۔ چونائی کہ تو ایشی توکا گرفتار ببے، ایشی توکا زیرک بوگی۔ ہما علماء کرام کہ آ مستند آں، آیانا پس منظر ہا، آیانی تاریخ است، آیانی استاد معلوم آں، آئی شخصیت معلوم ہے، آئی دینی وضع قطع اعتبار معلوم ہے، ہمائی رد۔ یعنی یکی اتکا انجینئری، یکی اتکا ڈاکٹری، یکی پروفیسری، تو نوں ہمیشہ دنبا بکا۔ پرچہ گپا ہوا زبرا، چاپلوسی زبرا، زبان شیرکنے۔ نوں تو ہمیشہ گوشدار عمل کنگ شروع بے۔ گڑا ابلیس دام توکا شکار۔ اے بسا ابلیس آدم روی است، اے بسا ابلیس آدم روی است، ہر کہ راہ یابد نشاید داد دست۔ مولانا روم فرمائنی، چی برے برے ابلیس و شیطان انسانی شکلا کئے، برے برے ابلیس آ انسانی بلاہیں ازمادری شکلا اتکا، بلاہیں دانشوری شکلا اتکا۔ بلائیں پروفیسری ہے، انجینئری ہے، نو ٹی وی ءِ توکا نشتا، نیٹ ءِ تہا مسلمان ہمیشہ چی متاثر ہوگا۔ نا، جب تک تو وتی محلہ ءِ مستند علماء کرام چی معلومات مگرے، آ ترا آئی ءِ بارہ ءَ پکا اشارہ مدیا، انچ پہ دیم عمل کنگ ءَ شروع مکن۔ پرچہ بری بری ابلیس انسانی شکل ءَ کیت انت، ہر کہ راہ یابد نشاید داد دست۔ مولانا روم گوشی، ہر کسی کہ راہ ءَ دپ کپی، آئی ءَ وتی دستا مدے۔ دوست ہوتا نہیں ہر کوئی ہاتھ ملانے والا، تم تکلف کو بھی اخلاص سمجھتے ہو فراز۔ اے نہ کہ ہر کس دیما دست ءَ ٹال بکاں، بچکندگی مصنوعی بناوٹی بجاں، تو گوں ہمیشیا گلا بال بہ بے، گلاش بہ بے، نا۔ اے دور ءِ توکا ایمان ءِ دز و لنگ بازیں، ڈاکو بازیں، وتی دین و ایمان ءِ حفاظت ءَ کوشش کنیں نا انشاءاللہ۔ اے ادارہ ہانی گوما وابستہ ببئے، علماء کرام ہانی گوما وابستہ ببئے۔ اگر لوٹے کہ مئے نسل دیندار بباں، مئے نسل مسلمان بباں، گڑا مدارس ہم گوں وتی رشتہ ختم مکنے۔ ہرچ پیمیں شمئے گوما تعاون بی، مدرسیاں گوما بکنے۔ پرچہ اے ہمیشانی برکتا اللہ دین مرچی زندہ کتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، آخری حدیث بیان کئی کہ ان الدین بدأ غریبا وسیعود کما بدأ فطوبی للغرباء، کہ دین قسم پرسی عالم ءَ شروع بوتا، بزگی غریبی مردماں دین ءَ را اختیار کتا، وسیعود کما بدأ، آخری وہد کہ پدا ہما غریبی بزگاریں مردم اسلام ءِ سرا عمل کنوک باں۔ اے سیریں مردم، زانتکاریں مردم، پروفیسر، لیکچرار، ڈاکٹر، انجینئر، پائلٹ، اے درو دنیا پرستی ءِ دمبا کپاں، دین پدا ہمے درویشانی دستا کئے۔ بلے اللہ ءِ رسول ءَ مصداقی دا، بشارت دا، خوشخبری دا، پریشان مہ بے۔ فطوبی للغرباء، فطوبی للغرباء، اے وڑیں لاچاریں بزگیں مسلمانانی واسطہ مصداقی ایں۔ آیانی واسطہ جنت ءِ بشارت ایں۔ وهم الذين يصلحون ما افسد الناس من بعدي، و اے ہما مردماں کہ منا چی بعد آ دین اسلام ءِ توکا، ہرچی کہ دین اسلام ءِ تہا مردماں رسم و رواجانی آمیزش مان کتا، دین ءِ توکا بدعات و خرافات مان کتگاں۔ اے مردان خدا، اے مردان خدا، آ دکایاں دین ءِ توکا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں زندگ کناں۔ الطاف حسین حالی رحمہ اللہ عجیب فرمائے، اے خاصہ خاصان رسل، وقت دعا اے۔ اے خاصہ خاصان رسل، وقت دعا اے۔ امت پہ تیری آ کے حجاب وقت پڑا اے۔ جو دین بڑی شان سے نکلا تھا وطن سے، پردیس میں وہ آج غریب الغرباء اے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مزار ءِ سرا مولانا حالی روتیں و اللہ ءِ رسول ءِ دربار ءَ یک فریادے کا کہ او رسول کریم، اللہ ءِ تمامیں نیکیں بندہانی توکا افضل ترین انسان، تئی امت ءِ سرگرا عجبیں وقت یتکا، ہما دین کہ گوں شان و شوکتا حجازا چی درتکگا، مرچی غریب الغرباء، مرچی آئی ءِ زورگا کسے تیار نہ۔ جو دین بڑی شان سے نکلا تھا وطن سے، پردیس میں وہ آج غریب الغرباء اے۔ جس دین کے مدعو تھے کبھی قیصر و کسریٰ، بستی نہ دیا ہے، جس دین نے تو غیروں کے دل آ کے ملائے، اس دین میں اب بھائی سے خود بھائی جدا ہے۔ شما دین کہ آئی ءَ قیصر و کسریٰ فتح کتگ ات، شان و شوکت ءِ تہا، مرچی مسلمان بزگی حالت ءِ توکا۔ ہما دین ءَ کہ غیرانی دل یہ جاگہ کتگ اتاں، مرچی برات برات ءَ چہ جدائیں۔ ہما دین ءَ چہ کہ دنیا ءِ بزم روشنا، مرچی آئی ءِ مجلس تامورا، اودا روشنی نیست۔ تدبیر سنبھلنے کی ہماری نہیں کوئی، تدبیر سنبھلنے کی ہماری نہیں کوئی، بس ایک دعا تیری کہ مقبول دعا ہے۔ دولت ہے نہ عزت، نہ فضیلت، نہ ہنر ہے، ایک دین ہے باقی، سو وہ بے برگ و نوا ہے۔ مرچی مسلمانانی توکا ہچ عزت، فضیلت، ہنر پشت نہ کپتا۔ یکیں دین ہے، اے ہوں لگوشگائیں، اے ہوں بے برگ و ثمر ہے۔ مرچی حالت میں دوست واجہ ہمیش۔ اللہ تعالیٰ کرا دعا ہے، پروردگار مارا شمارا دین اسلام سر پر عمل کرنے کی توفیق بداں، قرآن مجید گما وابستہ بکاں، پرچہ مئے شمئے شان، مئے شمئے عزت اور قرآن ہے۔ اگر ما لوٹاں مسلمانانی عزت رفتہ بحال بی، گڑا قرآن ءَ وتی دامن ءَ بزورے، قرآن ءَ وتی سینہ ءَ جاگہ بدے، اے مدارساں آباد بکنے، وتی نسل و اولاداں عالم بہ بناہینے، حافظ بہ بناہینے، قاری بہ بناہینے، و اللہ کرا دعا بکنے، اے اللہ، مئے نسلانی توکا بے دین پیدا مکاں، مئے نسلانی توکا مرتد پیدا مکاں، مئے نسلانی توکا دین باغی، دین دشمن پیدا مکاں۔ پرچا اگر ما شما مدرسہ دور دباں، قرآن دور دباں، اے یونیورسٹی و کالج، اے ظالمیں مروجہ نظام تعلیم، مئے شمئے اولاداں مرتد بناہینی تو یلہ داں، یا کہ مئے سر درد بناہینی یلہ داں۔ انچو کہ اکبر الہ آبادی ءَ گوشتگا، ہم سمجھتے تھے کہ لائے گی فراغت تعلیم، کیا پتہ تھا کہ چلا آئے گا الہ آباد بساط۔ ما ہمے سمجھتگا، مئے نسل وانا تعلیم یافتہ باں، مئے بوجھ ہلکا بی، سبک بی، و دین ءَ سمجھاں، حدیث ءَ سمجھاں، بلے ما چی زانت کہ اے چار جماعتانی خود اسلام ءِ سرا معترض بی، مئے ملاہانی گٹا لوگ بی، مئے گٹے ہڈ جڑ بی۔ اللہ کرا دعا ہے، ہرچی گوشگ بو، رب العالمین عمل کرنے کی توفیق بدن۔ علماء کرام نشتگاں، شما جم تر بنندے، گوش بدارے، اللہ تعالیٰ شما نندگا قبول بکن۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.